اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمٰن الرحيم مان آهيان محمد سليمان آريجو اڄ 20 مارچ 2025 جو ڏينهن آهي اڄ اسان جو موضوع آهي محمد سومر ميمڻ جي نسل جو شجرو. محمد سومر کي ٽي پٽ آهن الله رکيو، حاجي، جمعو. الله رکيي کي چار پٽ آهن، يار محمد، محمد ملوڪ، محمد آچر، خان محمد. حاجي کي ٽي پٽ آهن، الله ورايو، محمد موسيٰ، محمد پريل. جمعي کي ٽي پٽ آهن، ڪوڙل، جاڙو، محمد عمر. يار محمد کي ٻه پٽ آهن، غلام رسول، علي بخش. محمد آچر کي ٻه پٽ آهن. محمد صالح، الله رکيو. خان محمد کي ٻه پٽ آهن. محمد صفر، محمد عرس. محمد موسيٰ کي ٻه پٽ آهن. غاهي خان، محمد. محمد پريل کي ٽي پٽ آهن. حاجي نورل. علي شير. محمد عمر کي هڪ پٽ آهي، محمد عثمان. الله رکيو کي هڪ پٽ آهي، محمد صديق. محمد صفر کي ٽي پٽ آهن، محمد جڙيل، محمد عرس، محمد يوسف. غاهي خان کي هڪ پٽ آهي، غلام قادر. نورل کي ٻه پٽ آهن، نظام الدين، اياز علي. علي شير کي ٽي پٽ آهن. ڪرم علي، عاشق علي، محمد پريل. محمد صديق کي هڪ پٽ آهي، امجد علي. محمد جڙيل کي چار پٽ آهن، ارشاد علي، برڪت علي، شاهد علي، مجاهد علي. محمد عرس کي چار پٽ آهن، معشوق علي، ممتاز علي، زبير احمد، عامر علي. محمد يوسف کي پنج پٽ آهن، اياز علي، فياض علي، شفيق حسين عرف راجا، عرفان علي، ڪامران علي. نظام الدين کي ڇهه پٽ آهن، رياض علي، سجاد علي، حاجي خان، ساجد علي، ماجد علي عرف ببلو. عادل علي. ڪرم کي هڪ پٽ آهي، غلام قادر. عاشق عليء کي ڇهه پٽ آهن، معشوق علي، مسعود علي، رميز علي، شيراز علي، محسن علي، مقصود علي. امجد عليء کي ٻه پٽ آهن، حسنين، ايان علي. ارشاد عليء کي ٻه پٽ آهن، محمد جڙيل، جابر علي. برڪت عليء کي پنج پٽ آهن، عظمت علي، محرم علي، محمد اجمل، ياسين علي، اسد الله. شاهد عليء کي هڪ پٽ آهي، توحيد. مجاهد عليء کي ٻه پٽ آهن، دانش علي، ساحل علي. ممتاز عليء کي ٽي پٽ آهن، غلام مرتضيٰ عرف سانول، غلام مصطفيٰ عرف سارنگ، مزمل حسين عرف ساجن. زبير احمد کي هڪ پٽ آهي، محمد عرس عرف جان عباس. عامر عليء کي هڪ پٽ آهي، محمد عون. اياز عليء کي چار پٽ آهن، توفيق علي، توصيف علي، دامن رضا، ثقلين حيدر. فياض عليء کي ٻه پٽ آهن، تنوير عباس، محمد يوسف. عرفان عليء کي هڪ پٽ آهي، فرقان علي. ڪامران عليء کي هڪ پٽ آهي، ارحام علي. غلام قادر کي هڪ پٽ آهي، امان الله عرف امان. معشوق عليء کي ٻه پٽ آهن، عاشق علي، محمد رافع. مسعود عليء کي ٻه پٽ آهن، اياز علي، ايان علي. غلام مرتضيٰ کي هڪ پٽ آهي، محمد حسان عرف مدني. جزاڪ الله.